است. یا آدم هم دین قضاش کردگی هرش میتونن با جماعت بخونن. اما اگر یک از قضاش پیشین ایتش قضاش عصر اینو جماعت کردن نمیتونه. اگر همین یک نماز باشه نفس یک نماز باشه انشالله قضایی با جماعت پیغمبر با جماعت خود قضایی رو بخونه. فقط اگر قضایی کهنه باشه بهترش جماعت نکنی آشکار نکنی. برای اون که تو گناه کردی خدای تعالی هم گناهت را ستر کرده است پوشانده است او را آشکار کردن خوب نیست. قضایی را هم بهترش هم قضایی کهنه را طرزی بخونی که زنت نفهمه نمیخونه. اما مثال همین جماعت همه یک جای نماز قضا کردن با عذر همه کس قضای شب میخونن یکون مشکل نداره. شخصی که در خواب موند مقصد قصد داشت که نماز بخونه و مبادا در خواب موند یا نماز فراموش کرد. فرام بعضا میشود نماز فراموش میشود. مثال اما آدم در سفر ای در یکون جای نماز نخونده است آنمو گناهی در وقتش خوندن نماز عظیمش ساقط ای. فقط گناهی نخوندن ای همین کی که قضایش خوند به همین خلاص میشود. انا این الله تجاوز عن امتی الخطا و نسیان و ما استکره علیه. حدیث پیغمبر صلی الله علیه و سلم است. میگه بیشک الله ذوالجلال از امت من چیزایی را که ناخواست به خطا میکنن با فراموشی میکنن و کاری را که مجبورشون میکنن کو اختیار داده است که چولش دای مجبوری میکنن همون را گناهش میبخشه. امیر حاجی داملا اون سوال همین آدم میگه یکی در نیشاپور دانی چی گفت چه فرزندش از فرضی خفتن میخفت. میدونی میگه در نیشاپور یک آدم چی گفت. اصلا نیشاپور یک مکان علم و معرفت بود. نیشاپور گهواره تمدن ای. در همه علم شریعت هم نیشاپور به حد منزلت داره که حتی با روایت میگن همین نظم از ابو سعید ابوالخیر گفته است و ماذا یصنع المرء ببغداد و کوفان و نیسابور فی الارض کالانسان فی الانسان. مردی با عقل میگه در بغداد و در کوفه چی نوع عقل میکنه چیکار میکنه در صورتی که نیشاپور نازنین ماندگی ای. این نیشاپور در روی زمین مثل گهواره که چشم در درون دیده انسان ای. اولی همین ببینه دوم شخصیت بزرگ در علم حدیث امام مسلم نیشاپور ای. استادای امام بخاری همین استادای اساسیش که علم در نصشو گرفته است همه نیشاپوری هست. ببینه شیخ ابو اسحاق راهوی استاد حضرت امام بخاری این مردک نیشاپوری است. اگر همو علی مدینی را اگر استثناء کنیم دیگه شما شای نیشاپور نوخه. حتی هم یحیی زهلی که استاد شای بعدا خیلی سبب رونده شدن شای نیشاپور هم شد. همون یحیی زهلی را همین نیشاپور است. دوستش مسلم ای نیشاپور ای. در نیشاپور میگه در همون زمان امام بخاری 10,000 محدث بود است. تصور میکنه 10,000 محدث در مجلس حدیث در نیشاپور میگه با درجه آدم جمع میشید که در یگان شهر اسلامی او قدر آدم جمع نمیشید است. به همین خاطر امام بخاری اومد که در نیشاپور حلقه درس کنم تعلیم بتم. انا حلقش هم به حد کلان شد که همون استاد خودش اخیر حسد برد خونه آباد دشمنی کرده تهمت زد به حضرت. به حد مردم مقصد هم ذوق مراغ داشتن هم این نیشاپور هم مرکزی تمدن علم است. اگه شاید سعدی میگه در نیشاپور میدونی میگه یک عالم بچه‌ش چی نصیحت کرد وقتی که بچه‌ش در خواب مانده خفتنش قضا شد. توقع مداره پسر در کسی که به سعی هرگز به منزل رسید. و شم اگر عقل فراست داری گفت هیچ وقت امید نکن که کسی سعی نکنه به منزل میرسه. برای به منزل رسیدن سعی کردن در کن جون کردن در کن اوغم طعام اینا مایده کردن در پیش بموندن میبره همون را که نخوای چه خیلی قرتش میکنی. طمع دار سود و بی‌ترس از زیان که بی بهره باشند فارغ زیان. همیشه از خدا طمع سود داشته باش طمع جنت داشته باش اما از غضب خدا همیشه بترس که آدمی که فارغ بالای در قصه دنیا نیست بی پروا او بی بهره در همین دنیا هم بهره نمیبره و فرد روز قیامت هم بی نصیب چنه در سفر
محقق‌ها و علما میگن که اصلا همین سنت‌های مؤکده که هستند، سنت‌های مؤکده ما همین 12 رکعتن در طول روز. 2 رکعت سنت بامداد، بله، در پیشین 6 رکعت می شود، 2 رکعت دیگه در شام، 2 رکعت در خفته. همین نمازها سنت مؤکدن، یعنی تأکید شدن. تأکید شده که هسته شخصی که او را ادا نمیکنه بالاش مظنه عقوبت میغلطه. شاید برای این جزاش نتن، اما خوف اون میروه که فردا قیامت از شفاعت رسول الله صلی الله علیه و سلم محروم میشود. یعنی از شفاعت پیغمبر کسی محروم شد کاری خدا او دیگه به زودی و به نزدیکی جنت نمیبینه. ببینید پیامبر کسی رو شفاعتگر است که بر جاده شرع پیغمبر است. حضرت کسی را طلب شفاعت میکنه که در جاده شریعت پیغمبر است، سنت پیغمبر را ترک نمیکنه. حضرت میگه من ترک سنتی لم ینل شفاعتی. هر کسی سنتی را ترک میکنه از شفاعت من محروم میشود. همین سنت سنن هدوی، همین خاصتا سنن مؤکده نماز. در سفر محققون میگن که سنت غیر سنتی بامداد، غیر هم درکت سنتی بامداد دیگه روش تأکید چه گم میکنن، دیگه مؤکده نیستن، اما یا نفل مطلق نمیشود. همونطور سنت هستن فقط سنت غیر مؤکده میشود. باز میگم با استثنای سنتی بامداد، سنتی بامداد مرده میخورید در جای باشی. این باقی مونده هاشه اگر مبادا کسی نخون گناهگار نمیشه، انا مزنه عقوبت بولوش نمیغلطه. اما اگر خون از فضیلت ثوابش پره برخوردار میشود، حتی از شخصی که در وطن میخوره ثواب زیادتر میگیره. برای همین گپ این جاهلایی را که ها در سفر نخوندن سنت گوش نکنه، این بدبختان نمیدونن که چی گفته استیان. پیغمبر چی جای سنت؟ پیغمبر در سفر نمازهای نفل میخوند پیوسته، در بالای شتر نفل خوانده میرفته است. در روز فتح مکه مسافر بدن حضرت نمازها را قصر میخوند. در روز فتح مکه در صحیح بخاری اومده است این همین نماز اشراق، نماز ظهر 8 رکعت خوندگی حضرت. روایت امیهانی اومدگی. برای همین گپوی سفسطه. خب فقهای ما چی میگن؟ میگن در حالت سفر اگر انسان در زمین باشه، فرض رو زمین مسجد، مهمانخانه، یگون خانه، یگون پلشتکای سنت میخونه. سنت خوندنش سنت ای. اما اگر به شرطی که در حال حرکت باشه، در بالای اسب خرای، در ماشین، در سمالیوت، اگر ترکش کرد باکی نداره سنت. باز میگم غیر سنتی بوده. اما اگر خوندش هیچ جای شک شبهه نیست. همون فضیلت برکت همه بروش میرسه. خب اگه دلیل حجت چیه؟ بعضیان میگن که خیر این نفل از پیغمبر ثابت شده از خوندنش، نه که سنت ثابت شده نیست. کن در جامع السنن امام ترمذی کتابی که من دارم چاپ بیروت حدیثی رقم 552 روایت حضرت عبدالله ابن عمر اومده است. میگه صلیت مع رسول الله صلی الله علیه و سلم فی الحضر و سفر. همراه رسول الله صلی الله علیه و سلم در وطن و در سفر نماز خواندگیم. فصلیت معه فی الحضر الظهر 4 و بعده رکعتین. همین نمازی پیشین میگه همراه حضرت صلی الله علیه و سلم در وطن 4 رکعت خوندیم، بعدش 2 رکعت. و بعدش 2 رکعت و هم 2 رکعت سنت ای. و صلیت معه فی السفر الظهر رکعتین و بعده رکعتین. همراه حضرت صلی الله علیه و سلم همین نمازی پیشین در سفر 2 رکعت خوندیم، بعدش 2 رکعت، بعدش 2 رکعت، این همین 2 رکعت سنت ای. و میگه والعصر رکعتین ولم یصلی بعدها شیئا. نماز عصر حضرت 2 رکعت خوند، بعد عصر هیچی نخوند است. بعد عصر تو شام نماز نیست که نماز سنت نفل هیچی نیست. بعد میگه والمغرب فی الحضر و السفر سوا 3 رکعات و هی وتر النهار و بعده رکعتین. نماز شام همراه حضرت صلی الله علیه و سلم هم در وطن هم در سفر هم 3 رکعت خوندیم. کم و زیاد نمیشه این شام. این شام ویتر روز است. انا مثل نماز ویتر کم مقصد کم و زیاد نمیشه. و بعدش میگه 2 رکعت.
بعدش 2 رکعت این 2 رکعت سنت بعد شام ای در جامع سنن امام ترمذی قال ابو عیسی هذا حدیث حسن. ابو عیسی ترمذی میگه که حدیث حسن است. همین حدیث در شرح معانی الاثار امام طحاوی اومده است. با همین اسناد اومدگی بود زم کردگی او حضرتم. در اونجا در دوامش اومده است میگه و صلی العشاء رکعتین و بعدها رکعتین. حضرت فرض خفتن 2 رکعت خوند در سفر، بعدش 2 رکعت، بعدش 2 رکعت دینا میگه 2 رکعت سنتی بعد خفتن. برای این گپوی هم پلیفتگی است، گپوی سفسطه است. الحمدلله امروز سفر هزار هر دش یک شده در خونه برعکس با وقت از یوتر میگیرن شاید نبیروهات بیاین مقصد اندرمون شاید به همسایه و دیگر اوخی در همین مهمان خونه در سفر ترا کی خمت میتا کی خلالت میرسونه یا در راه میرای خدا را شکر مسجدای نازنین خشرو خط دیرا در مسجد را کی خلالت میرسونه. فقها در مذهب ما 6 شرط پیشنهاد کردن. اینا شروط ادای جمعه میگن. یعنی که باید شهر باشه، همون مسجد در شهر یا اطراف شهر باشه یا دههای کلونه که به شهر هم داشته باشه. نگن که این نماز فقط برای قومی ما فلانی ندراید. یگان شخصی بالغ عاقل این نماز منع کرده نشود. خب چهارمش وقتی زوال باشه، یعنی وقتی پیشین باشه. پیش وقتی پیشین خوندش نمیشود یا بعد گذشتن وقتی پیشین در وقتی عصر خوندش نمیشود. پنجم حتما باید که انا خطبه داشته باشه. به خطبه نماز جمعه درست نمیشود. و نهایت ششمش جماعت قطعی شود. یک کس به کس خونده نمیتونه. اگر در مذهب ما جماعت بسیار سبو گرفتگیان میگن غیر امام لااقل 3 شخصی بالغ عاقل باشه در نماز. آدمایی که به بلاغت رسیدگیان دیوانه نیست یگان تشمش به عقل مرده کن غیر امام لااقل میخواد باشه با جماعت میشه نماز جمعه. البته در دهات بیشتر در جایی که نمی شرط شهر اطراف شهر نیست، قشلاق کلون نیست، به خاطر آنکه خوف می‌رود که یکی از شرط‌های ادای جمعه ساقط شده است. همدستی میگن که وقتی که فرض جمعه را خونده اما فرض احتیاطی را بخونه. فرض احتیاطی یعنی فرض وقتی، فرض پیشین. او فرض احتیاطی که میخونن اون با میدویده در پیشین. او فرض احتیاطی که میخونن او فرض یعنی پیشین وقتی است. برای چی احتیاطی میگن؟ برای اون که اگر خدای نکرده نماز جمعه درست نشود همین فرض خوندگی مقصد عزیمت سوقی شد. فرض وقتی را تا ادا کرد. همدستی همین مسئله در بعضی اختلاف میکنن، میگن که آخه با جمعت باوری نداری چی با میخونی اگه آیا در عبادت شک شبهه داشته باشه عبادت درست میشود؟ فراموش میکنن اینجا شک در خود عبادت نیست، در اصل عبادت نیست، شک در شروط ادای عبادت است. خیلی فرق داره در شرط های ادا که آیا همون شرط های ادا واقع شدی یا نشدی. اما به هر وجه صورت اگر ما بود و کسی خون خطیش دعوا و جنجال نکنه نخی این اشکال نداره. ایرا همه فقهای خود از جمله همین شیخ الهند محمد عبدالحی لکنوی حتی میگه در شهرها را همین عمل مستحسن خوبه. شهر دما چی برسه با دهاتی که خوی نخوی یک چند شرطش ساقط میشود. این خیلی جوامش فرض احتیاطی خودت میگویم اما اصلا فرض وقتیه یعنی فرض پیشی. او را پیش از جمعه خونده نمیشود. جای او بعد جمعه نماز جمعه را میخونن بعد فرض احتیاطی. بعد فرض احتیاطی را در مذهب ما جماعت نمیکنن، تنهاش میکنن. بله خدا حفظت کنه. دمیدن صبح صادق تا وقتی از حد کراهیت برآمدن آفتاب تا طلوع آفتاب از حد کراهیت گذشته نشد. خواندن نماز نافله مکروه تحریمی است. دلیلش چی است؟ در صحیح بخاری اومده است حدیث پیامبر صلی الله علیه و سلم حضرت میگه لا صلات بعد الصبح حتی ترتفع الشمس. بعد صبح صادق نماز نفل درست نیست تا وقتی بلند شدن آفتاب. برای همین نه نماز شکر وضو نه نماز تحیه مسجد نه یگان نماز دیگر نمازهای نافله درست نمیشه. قضا میشه درست میشه.
қазо мешавад. Барои қазо фарзай ана як кор шахсе ки масалан фарзу суната ҳар даша қазо кардааст, фарзу суната ҳар даша қазо то 12 не ақаллан то 10 такам 12 бугу, яъне то вақти қиём, то вақти қиём агар хонд аввал санат ча мехонав баъд фарз фақат фарза қазоӣ ният мекунад, ай қазо шидаги аммо агар ба шарте ки вақти қиём шид дига намоз дуруст нестай ку баъде ки завол шид вақти пешин шид фақат дига қазои фарзша мехонав у саната дига хонда наметавад. агар ба шарте ки дар масҷид омадӣ санатат хондагӣ нест ҷамоат хонда як гапак бачо таб иттифоқи уламо ай хондани намози санат дар хона авлотар ай охир ба сабабе ки ба корои дунё машғулем ай масҷид мебироем маърака мерем ё ки кор мерем ё бозор мерем баъд фуромӯш мешавад гуфта дар масҷидо мехонем на бошоғи дар хона авло ай дора ҳами ақаллан ҳамин намози санати бомдода дар хонаҳото бихонем савобуш бештар ай баъд дар раҳ мақсад ки лақлақи дунё накуна зикр кун ягон мақсад ки ҳамин сухани худо пайғамбар гуфта бирав ояти қуръон тиловат карда бирав ҳар қадамада иншоалло як дараҷат баланд мешававу як гуноҳат маҳв мешава ва ниҳоят ана масҷид ки омадӣ суната дар хона хондаи вақти макрӯҳия дига намози нофила хонда намешава қару рак бишӣ қуръон хонда метуни ягон қуръона бигӣ дар дастат бихон агар қуръон хонда наметуни зикр ки тасбеҳа бигӣ зикр карда бишӣ то ҳамон миқдоре ки мешинӣ ку чанд ракате хонда битони худованд амр мекунад дар номаи аъмолот бенависад аммо дига намози нафл намехонӣ на таҳия на шукри вузӯ ҳичи намехонӣ хуб билфарзи фаромӯш кардӣ дар хона хонда натунистӣ ё а ягон раи дур омадӣ хай бисёр мешавад ки тариқоро ҳолатҳое мешавад ки масалан нахонда суната дар масҷид ки дуромадӣ қабл аз адои фарз дар ягон гӯшаакаш суната бихон ҳатто вақте дидӣ ки имом хондастай намоза агар ҳамин растчота бигӣ намоза имома пешаш салом дайроб карда метунӣ ақаллан дар қаъдаи охир дайробш карда битонӣ аввал дар як гӯшаак бира намози суната бихон ба ихтидо кун барои чӣ барое ки шайхайн имоми аъзам абу ҳанифа ва шайхайн мақсад шайхайн дар фиқҳ дар мазҳаб имоми аъзам абу ҳанифа ва имом абу юсуф мегӯянд ки вақте фарзи бомдода хондӣ халос дига ҳаққи хондани санат надорӣ ӯ санат барои тараф нафли мутлақ мешавад дар ин вақт хондани нафл макрӯҳай дига қарор мешинӣ ай савоби санат маҳрум мешавӣ фатворам дар зоҳири ривоят ба қавли шайхайнай ба қавли имоми аъзам абу ҳанифа ва имом абу юсуфай фақат ҳамин имом муҳаммад раҳимаҳуллоҳ ҳамин ҷа азбас ки ҳадис дар дасташ ғалтидагиай мега аҳабу илайя ан юқзо валав било фарз назди ман беҳтар он аст ки агар бефарзам ки боша ҳамун суната бихонад як ривоят ҳаст дар алмустадрак ало саҳиҳайни имом ҳоким соҳобии пайғамбар саллаллоҳу алайҳи васалам қайс ибни фаҳд ривоят мекунад ки ҳазрат баъди адои фарзи бомдод шахсеро мушоҳида кард ки ай қафо намоз хондаистай гуфт субҳоналлоҳ и чӣ намозай баъди фарзи бомдод ҳамун шахс гуфт ки ё расулаллоҳ ман ҳамун 2 ракат сунати бомдода нахонда будам амра хондаистам ҳазрат мегӯяд чизеш нагуфт вақте пайғамбари худо саллаллоҳу алайҳи васалам амреро дида манъ накард суханеро шунида манъ накард ин ҳадис мешавад яъне рухсат дод ҳазрат ира ҳадиси тақрирӣ мегӯянд аз ҳамин хотир азбас ки ҳуҷҷата дидааст ҳамин имом муҳаммад мегӯяд назди ман беҳтар он аст ки ҳамун суната бихонад яъне ба қавли имоми аъзам ва имом абу юсуф дига суната хонда намешавад аммо имом муҳаммад мегӯяд ки агар ҳоли вақт бошад то тӯлаи офтоба то бурмадани офтоба ягон гӯшаак да ҳамун суната бихонад саъй кунед ки ба қавли иттифоқ амал кунед ба қавли ҳама яъне ки агар ҳамин бибинӣ ки имома ақаллан дар қаъда дайроб мекунад беҳтар аст ки суната бихонӣ ба ихтидо кунӣ аммо агар омадӣ ки имом дар саҷдаай ё имом дар қаъдаай дига ин ҳолатҳода ай қафои имом мехонӣ ва хаям як гӯшаак дабрем бихонем суната иншоаллоҳ
аз нахонданда хонданаш беҳтара хиёл мекунам. Вақте як ривоятак аст ин суннати бомдод беҳад савоб дорад. ҳазрат мегӯяд ракъатайи минал фаҷр хайру минад дунё ва мо фиҳо. 2 ракъат суннати бомдод беҳтар аст аз дунё ва тамоми нӯшу неъмати дунё. یعنی آینه خواندن بهتره. بله. ای همه بهترش که اون ساعت در خونه بخون بابیو. نه مگر همین عادت نشود. که اگر نخونده باشیم سعی کنیم که پیش ای فرض ادا شود. انشالله. یعنی بعد طبق حدیث میشه داده وقتی خونه دا میخونی سنت ها. پیامبر خدا صلی الله علیه و سلم گفتن که شما خانوادتان را با قبر چیز نکنید. گو یگون نماز را خانه آدا بخونید. صلوا فی بیوتکم لا تتخذوها قبورا. حضرت میگه در خانه هاتون نماز بخونید. خانه را به قبرستان مبدل نکنید. خانه آدم زنده نماز داره، ذکر داره، تلاوت قرآن داره. برکت.